اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل ساجد گوٹ فارم، ضلع لیہ، تحصیل لالیسن کروڑ۔ ویڈیو کرݨ توں پہلے ساݙی چھوٹی جئی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، نالے بیل دا بٹن وی دبا ݙیسو، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی، شکریہ۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے ہو تاں ساݙے پیج کوں فالو کریسو، نالے لائک we کر چھوڑیسو تے اچھے اچھے کمنٹ وی لکھ چھوڑیسو۔ دوستو، اڄ دی ویڈیو تہاکوں میں ݙکھاوݨ لڳاں ٻکریاں دی خوراک ہے، جیڑھی نا دوست کمنٹ اچ ٻہوں لکھدن کہ تہاݙیاں ٻکریاں بہت ہی موٹیاں تے ݙودھ ݙیندین، اے تسی کیا خوراک کھویندے وے انہاں نوں؟ اڄ میں تہانوں خوراک ݙکھیندا پیاں انہاں دی، جیڑھی اساں استعمال کردے ہیں۔ صحیح ہے؟ جی جی، ݙکھاؤ سارا جی، خوراک انہاں دی چیک کرو۔ کھڑا ہے، ہک منٹ کھڑا ہے۔ ہاں۔ اے جی ٻکریاں ساݙیاں دی خوراک ہے، اے گندم پئی وے، اے باجرا پئے وے۔ گندم ولا ایکوں تھوڑا جیہاں چوایا باسو بھائی۔ اے۔ ہاں ٹھیک ہے، اے سر گندم۔ اے باجرا ہی وے۔ اے کھڑا ہے باجرا، چیک کرائے صحیح ہے باجرا۔ تے اے چݨیاں دی دال ہے۔ اچھا جی۔ اے چݨیاں دی دال۔ صحیح ہے۔ اچھا جی، اے چھولے۔ ہاں، اے سادہ نمک ہے۔ کھڑا ہے، سکون دا ݙکھاؤ۔ سارا چیزاں۔ اے نمک ہے سر؟ جی، اے سادہ نمک ہے۔ اچھا، اے سادہ شیشے والا۔ جی ہاں، اس دے وچ کڑتما وغیرہ، اجوائن، 12 جڑیاں بوٹیاں اس دے وچ مکس ہن پیاں۔ اچھا، اے مسالہ بݨا پیا۔ ہاں، مسالہ بݨا پیا۔ اے چرا وی صحیح کردے نے، اے ہاضمہ وی ہوندے انہاں دا۔ اے کس نال استعمال کریندے وے؟ پاݨی نال یا ایکوں مکس کر کے؟ کھڑا کو ہتھ نال ہے؟ گندم سٹ کے۔ اچھا۔ تے او باجرا سٹ کے۔ ٹھیک ہے۔ تے او چݨیاں والی دال سٹ کے۔ اچھا۔ پھر ہک مٹھ سٹ ݙینے اے سادے مسالے دی۔ اچھا، نمک دی۔ ٹھیک ہے۔ اے دو مٹھ سٹ ݙینے انہاں دی۔ اچھا، اے مسالے دی۔ جی، جی، تے اے ٻیا پایا تھیا، اے۔ او کیا چیز ہے کھڑا ہے؟ اے ایندا دلیا ہے، او اے نہیں ہوندا۔ اے کس چیز دا دلیا ہے؟ او جو نہیں ہوندا؟ جو دا؟ جی، اچھا، اچھا، اے جو دا یعنی کہ او بݨا ہویا ہے۔ ٻیا اے ݙکھاواں تہاکوں۔ صحیح ہے۔ اے والا داݨے چݨے مکس کر کے، باجرا مکس کر کے تے اے پاؤڈر پانے، کیلشیم پاؤڈر ہے۔ اچھا جی۔ صحیح ہے۔ جی، جی۔ پھر اے گھی ݙیہدے پئے وے، اے ہک پیکٹ سٹ ݙینے ہیں۔ گھیو وچ استعمال تھیندا ہے؟ جی ہاں، جی ہاں۔ ٻیا اے تلاں دا تیل ہی وے، ہک کپ ٹب وچ سٹ ݙینے ہیں۔ اچھا جی۔ کیونکہ جس ٹائم سوݨ لڳدن، ڈلیوری آسان طریقے نال، اچھے طریقے نال ہو جاندی ہے، کوئی مسئلہ مسائل نہیں بݨدا۔ اچھا جی۔ جی ہاں، ڈلیوری انہاں دی آسان طریقے سے ہو جاندی ہے۔ پھر ݙودھ وی چنڳا ݙیندین۔ اے اساں خوراک یعنی کہ اچھی گرو کریندین انہاں چیزاں نال۔ جی، جی، اے ماشاءاللہ خوراک دوستو، چیک کرو۔ جس ٹائم پانے ہیں تے ݙودھ اے ماشاءاللہ 4 توں 5 توں 6 لیٹر تک ݙودھ ݙے سڳدن سانوں۔ صحیح ہے؟ اچھا جی۔ 6، 6 لیٹر، 5، 5 لیٹر ݙودھ ݙیندن۔ ایویں تاں نہیں ݙیندیاں۔ اے خوراک ہی ݙیکھ نا طاقتور ہے۔ گندم ہے، چݨے ہن، باجرا ہے، اے مسالے ہن پئے۔ بالکل، بالکل، صحیح ہے؟ بالکل۔ اتے اے رئیس پالش پئی ہے تھی، اے وی مکس کر او چیک کرائے تھوڑی۔ اے رئیس پالش ہے پئی۔ اچھا۔ اے وی۔ اس خوراک او اے ݙینے ہیں نا طاقتور۔ ݙودھ ماشاءاللہ چنڳا۔ یعنی کہ مسالہ بݨا پیا سمجھو۔ نہیں، نہیں، اے رئیس پالش ہے پئی۔ اچھا۔ اے ایویں ونڈا چوکر نہیں ہوندی، چوکر۔ جی، جی، جی۔ اس طرح دی ہے۔ تے اے پھر سانوں ݙودھ اچھا۔ کیا سسٹم ہے؟ اے مونگ پھلی دا مسا ہے پیا۔ اچھا جی۔ چھاݨا اتھے رکھیا ہوئے میں۔ اے اس کوں چھاݨ کے نا ایکوں، ہیں؟ جی۔ اے ݙاڈھا زبردست گرین مال بݨ ویندے۔ ریت کچرا وغیرہ اے نکل جاندے تھلے، ایݙے ݙیکھ اے۔ اچھا۔ اے پچھے ٻکریاں کوں میں سٹ ݙینا۔ اچھا، اچھا۔ دوپہریں ویلے، صحیح ہے؟ ہاں، صحیح ہے۔ صبح صبح گندم، چݨے، باجرا تے دلیا سٹ ݙینا۔ اچھا جی۔ تے اے دوپہریں ویلے سٹ ݙینا 12، 1 وڄے۔ اے مونگ پھلی دا مسا ہے۔ اے مونگ پھلی دا مسا ہے یعنی کہ۔ اے ول سٹ ݙینا۔ ٻکریاں دا منہ بند نہ تھیوے، ایویں تاں نہیں 5، 5، 6، 6 لیٹر ݙودھ ݙیندیاں، ہیں؟ ہاں، بالکل، بالکل۔ منہ بھکل تے گزارا کرن تاں ول کیا 1.5، 2 لیٹر مسیں ݙیسن۔ بالکل، محنت تاں۔ ولا ٻئی ݙکھانا، اوݙے گٹھلی ݙکھانا، آؤ۔ جی بھئی لالا، اے وت اے کیا چیز ہے سر؟ اے جیڑھی کھجور دی گٹھلی نہیں ہوندی وچوں گیٹے۔ اچھا جی۔ اے او ہن پئے۔ اے 5، 6 دن انہاں نوں پاݨی دا ٹینکیاں فل کر کھڑا نا۔ اچھا۔ 5، 6 دناں بعد پھر صاف کر کے تے ٻکریاں نوں رات نوں پا ݙینا۔ کیونکہ ساری رات جس ٹائم نا پسی کر کے یا نہیں، نہیں، ایویں ثبوت ہے طاقتور ہوندن۔ پسی کر کے او گرم ہوندن، کیونکہ پاݨی دے وچ انہاں دی تاثیر ٹھڈی تھی ویندی ہے۔ اچھا۔ ہاں۔ اے جیویں ساݙے کیتے بدام ہوندن نا ہک طاقتور، جی، جی۔ ٻکریاں کیتے اے خوراک طاقتور ایویں ہے۔ اچھا، اے یعنی کہ بڑے خوشی نال ایکوں پسند کرن۔ کھا ونڄن، رات ہوندی ہے لمبی۔ اچھا۔ تے کھا کے ساری رات اڳلی مار جن ٻیٹھاں تے سکون دا، نہ انہاں نوں سردی لڳدی ہے، ہاں۔ نہ انہاں کوں کجھ ہوندے۔ دودھ وی ماشاءاللہ، اچھا۔ مجھ نال اے تھوڑا چیک کروائے دوبارہ، اے ڳٹے تلے والے او پئن جیڑھے۔ اے ݙے۔ اچھا، جے بھئی انہاں چ کونی، او تھوڑا جیہا کھڑا پتے تھئے۔ اچھا، اے مجھ نالوں ہی دودھ۔ اے والا یعنی کہ صاف کر کے تے انہاں کوں بعد وچ کھویسو، ہاں؟ مجھ دا دودھ وی اتنا گھاٹا نہیں ہوندا، ڈی ڈی پی دا جیڑھا دودھ ہے نا، ڈی ڈی پی پہلے نمبر تے ٻکری ہے پاکستان ہے، اس توں بعد نہ کوئی ڄمی ہے تے نہ کوئی ڄمسی۔ واہ جی واہ، دودھ دے لحاظ نال اور سب ایں نال اچھی مقدار دی ٻکری ہے۔ بہت ہی دودھ ہک اس دا اچھی کوالٹی دا اور ہک گاڑھا ہوندے پیا، بہت ہی مجھ نال وی زیادہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تساں ایویں خوراک ݙیسو تاں انشاءاللہ ڳاں جتنا کھیر تساں دودھ گھن سڳدے وے۔ اچھا جی۔ جی ہاں۔ واہ جی واہ، زندہ باد۔ ٹھیک ہے جی۔ اوکے۔